ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى مەركىزىنىڭ ئالدىدىن سىلەرگە بىر خىتاب قىلماقچى. خەۋەردار بولۇۋاتقىنىمىزدەك، ۋەتەندىن كېلىۋاتقان ۋىدېئولاردىن يۈرەكلىرىمىز پارچە-پارچە بولۇۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى كارانتىن تەدبىرلىرى ئارقىلىقمۇ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈپ كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ تىپىك مىساللىرىنى بۈگۈن خەلقىمىزگە يۈرگۈزۈۋاتىدۇ. بۇ بۈگۈن غۇلجىدىن باشلىق شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن يەرلىرىدىن كېلىۋاتقان بۇ ئېچىنىشلىق ۋەزىيەتلەر خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ بىر پارچىسى. شۇنىڭغا بىز بۇ قىرغىنچىلىققا قارىتا نارازىلىقلىرىمىزنى بىلدۈرۈش، خەلقئارانى ھەرىكەتكە كەلتۈرۈش مەقسىتىدە جەنۋەگە يېتىپ كەلدۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-قېتىملىق يىغىنى ئالدىنقى كۈنىسى باشلاندى. بىز بۇ يەرگە بىر ھەيئەت ئاخشام تۈنۈگۈن يېتىپ كەلدۇق. بۈگۈن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدىكى پائالىيەتلىرىمىزنى باشلايمىز. بىزنىڭ بۇ يەردە سىلەرگە دېمەكچى بولغىنىمىز، بۇ بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى مۇشۇ پۇرسەتلەردە پۈتۈن دۇنياغا ناھايىتى ئوچۇق بىر شەكىلدە بىلدۈرۈش، ئاۋازىمىزنى ئاڭلىتىش، دۇنيانىڭ بېسىمى بىلەن خىتاينىڭ بۇ زۇلۇمىنى ئاخىرلاشتۇرۇشقا چاقىرىق قىلىش. شۇنىڭغا 9-ئاينىڭ 20-كۈنىسى مانا مۇشۇ مەيداندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بىر رەسىم كۆرگەزمىسى ئۆتكۈزىمىز. مۇشۇ بۈگۈن ۋەتىنىمىزدە جەريان قىلىۋاتقان كۆرۈنۈشلەردىن تەشكىل تاپقان ۋە خىتاينىڭ شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىدىن تەشكىل تاپقان بىر رەسىملەر بۇ يەردە كۆرگەزمە قىلىنىدۇ ۋە 9-ئاينىڭ 20-كۈنىسى يەنە مۇشۇ جەنۋەدە مەتبۇئات سارىيىدا بىر مەتبۇئات يىغىنى ئۆتكۈزۈش ئارقىلىق ئۇيغۇر سوتىنىڭ قارارلىرىنى ۋە يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارى ئېلان قىلغان دوكلات ھەققىدە بىر كەڭ كۆلەملىك مەتبۇئات يىغىنى ئۆتكۈزۈپ، پۈتۈن دۇنيا مەتبۇئاتىنىڭ دىققىتىنى يەنە بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا جەلپ قىلماقچى. شۇنىڭغا ۋە شۇ كۈنىسى يەنە 9-ئاينىڭ 20-كۈنىسى پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنى، بولۇپمۇ ياۋروپادىكى ئىمكانىيىتى بولغان پۈتۈن يۇرتداشلىرىمىزنى جەنۋەگە كېلىپ، مۇشۇ مەيداننىڭ ئالدىدا بىر نارازىلىق نامايىشىغا قاتنىشىشقا تەكلىپ قىلىمىز. بۇ يەردە بىر كامپا شاھىتىمىز، بىزنىڭ قەلبىنۇر سىدىق خانىممۇ بۇ جەنۋەدىكى بولىدىغان پائالىيەتلىرىمىزگە قاتنىشىش ئۈچۈن كەلدى. قەلبىنۇر خانىمنىڭمۇ بىر ئىككى ئېغىز گېپىنى ئاڭلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلار. مەن جازا لاگېر شاھىدى قەلبىنۇر سىدىقتىن سىلەرگە سالام. تاجاۋۇزچى خىتاي ھاكىمىيىتىنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە يېقىندا ئېلىپ بېرىۋاتقان كارانتىن باناسىدىكى قەتلىئامىغا قارشى 9-ئاينىڭ 20-كۈنى جەنۋە ۋاقتى سائەت 11دە مانا مۇشۇ جەنۋەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن كەڭ كۆلەملىك قارشىلىق نامايىشى ئېلىپ بېرىلىدۇ. ياۋروپادا ياشاۋاتقان ۋە يىراق يېقىندىكى كېلىش ئىمكانىيىتى بولغان بارلىق قېرىنداشلارنى مانا بۇ جەنۋەدە كۈتىمىز. چوقۇم مۇشۇ نامايىشقا قاتنىشىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنى بىز ھازىر مانا مۇشۇ ۋەتىنىمىزدىكى شۇ خەلقىمىزنىڭ دەردىنى، شۇ زۇلمىنى ئاڭلىتىش ئۈچۈن بارلىق قېرىنداشلارنىڭ قايسى تەشكىلاتنىڭ ئورۇنلاشتۇرۇشىدىن قەتئىينەزەر، چوقۇم ھەممىمىز بىرلىكتە ئورتاق تىرىشىپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، مانا مۇشۇ جەڭگە ئاتلىنايلى. بىز سىلەرنى جەنۋەدە كۈتىمىز. ھەممىڭلارنىڭ قاتنىشىشىغا تىلەكداشمىز. رەھمەت سىلەرگە.